الشیطان الرجیم بسم الله الرحمن الرحیم خطبه شریف جنا ترگوچی رسی خطبه پیانو موضوعات معنی که بحث یدسو ده موضوعات اونیانه چک حضرت فقوس مؤمن سر خداست چی نعمت چکش از ده بچین زربت بی بحث یانو یدسو ده کنا ده مؤمن کنی ثواب مقام اشتيسي كون سندي كتبسيوتين وكانوا أحق بها وأهلها حاضرين هم بهش لا مستحق يتبي بيور بيمين دي مؤمنون إن ده صفات سنكانون كسنان ده صفات نشتيسي وأهلها بهش عندو كان أهل جون في ملك دائم ملك يعني سلطنة هم شو دائم لوس و دی ملک و سلطنت چی کوان توب سدن یود بسیار راحت بسه و نعیم دائم سرزین مت پر دوام کنه بی نعمت چی خداست کوان دن شزده بسه ده کنه فایده لینه جوکشین کسلموس فرعوا عباد الله ما برعایته یفوذ فائدكم فرعوا رعایر یعنی که انت سترون لوکس بس دوکشی لی خدای بندون ده چیز کو اگر ده که سترون لوکس بنکتو کم لوکس تبچین کم کن کنده ذریعه دوچین دو عنوان تقوائین اتازر بمین دوگا آیه شریفن اطیع الله و من یطع الله و رسوله و یخشى الله و یتقه فاولئک هم الفائزون ده هذا آية في عنوان بمسده ومن يطيع الله قاسو چیزا کرپو نقو فرق مد يعني قاسو چیز قرآن بوسا این بومو این قرآن شومی این سنسه من سوس خدای تمین بس کتو دوگ نا يطيع الله بدون خدای رسول تمین نا دستوری کجول نا دونا و یخشى الله خدای عبادت به وقت خدا لذیک سے خشیت نرگوش حاصل شخص چنا دون علامت تکامل ایمان انده و یتقی دون خدای ذات مقابل انسان استقوا حاصل بسکت دوگنا فاولئک هم الفائزون ادون ده کم سے کم لوک سبحانه قیامتی چو من دون انزل چاندی اندون حضرت اشاره بسده چی کسل ملدو فرعو انتسرون لوز باشی رعایت باشی لخدای بندون ما بی رعایت هیده چیز بی رعایت لسون لوز نه تحفظ بنا یفوض فائدکم کنتی کم لوز هنکن توکنی ده مؤمنینون او ده سببی که ده درجاتی که حفظ نبدو چین او ده تقوان خدا نه رسول اطاعت اندو چسپز بسید و بی اضاعته یخسر مبتلکم و دو ضایع بس بسببی که نقصان جلستان کنتی باطل نلغویات یا دو کنون دو چی ضایع بس بسببی که گاسو چیز رانسوی عمر بین خدای اطاعت باید کو ضایع بس میبا و تقوی حاصل بی اسباب ضایع تنسی میبا و کنتان نقصان یلچین مبتلکم کنتی ده باطل یا دو کنون و ده ذریعه گرفتار سنسین و بادرو آجالکم بی اعمالکم کنتان سوسه سنسه گوسه مبادرت لرنسبه باز موت طرف لا اما موت طرف لرنسبه باز جی هیان چهتا موت طرف لرنسبه به شرعی طریقه بدون عمل خیر منو باز عمل خیر منو باید کو موت فریض انسوس آماده سازی بس این موت راحت چچا سگرات الموت کوئی که کم چچا و دیونه توسکو چانه دی فریض کسل مولد بی اعمالکم دی اعمال کنی طرف اعمال ذریعه اعمال خیر ذریعه چیا فإنهم مرتهنون بما اسلفتم چونکه کنتن کاره ده بوده اتی کیا باب چیوتین باب رهن دی آده مادان مرتهن نوسده باب رهن چی بات بونته دی کنه دی انسان بولون کرنا بولون پلشته پا چو مال چی کوی لگا جاکچا چو مال چی کوی لگا جاک پنا یاری زمان خط یاد مال به آواز آنو کوی مال تان سمت آن بوده اون زمینده جو نزول نگاتان گامی زمان خط یاد گناه آنو چند دی گناه پیدی رهن بیان رانسوی زمان بوده اون میچیشی نوار گذده او یا استغفار چی اطاعت چی هذا حضرت استشبیه تامده کسل مولد فإنكم كنتان
مرتهنون رهن لخط پچوا خاتیوت بما اسلفتم سنن لکنت چیزات کا تو کالست ادونیز کنتی جنمه رهن خط پچوا خاتیوت چی کالست کنت طغیان بسه گناه بسه معصیت سیئات کا تو کال این هلب سیوت دوست کنتان رهن اسکار پچوا زمون کنتی خاتیوت دان بود بی کوشش باشه و مدینون بما قدمتم دی مدین کلمه دین یا نہیں کلمه دین دانا یا دینو دیو مشترک الفاظ ہیں سیدیو این هم چوز شریع اللہ دین درسین هم جزا ثواب دین درسین لہذا دے روایت معروف کیا ہوں سے کما تدین تدان زرے ادے تدین تدان تدین بنا تدان پہ معنی پہ الگ ان بودے کما تدینو زرمان کنت سام سیک دیانت نا چوسی کسرون سے دک سیدنا ادے کا چوسی معنی دے تودانو دیے حساب کنتان جزا تھوپ چیز ایجو پاس تودانو کو جزا ایمان ہے کم سے دیانو گان حضرت اس کسل مولد وَمَدِينُونَ بِمَا قَدَّمْتُمْ کنتز دون لعمل خیر چک یا شر چکال سیدنا دیے مقابل کنتان جزا تھوپا چاچین ما قدمت نجدون لتي تقدم نورو تنسدنا نوري جزاء إن خيرا فخير وإن شرا فشر غني قدسدنا غني جزاء نتي سرما سرسان زر بمين دوكا كرو تبخان لا كرو برو تبخان لا برو بين سيون تنزره وكأن قد نزل بكم مخوف گویا کنتی کا داره مخوف کو نازل سنخند چوک بس زندگی باش دو مخوف کنایه یعنی موت تو انسان لا خوب چجده دو در زندگی بانه انسان کا نازل چانه انسان کا چو خطرناک خوف خشیت یعنی چینو دو چوک کنتان گویا نزل بكم المخوف موت کو کنتی کا تونه یود نازل سنسیود وقتی که نازل چانا فلا رجعتا تنالون یعنی لوگ پایوت بی چیزی کنتا تبچمین لہذا گناہگاروں نیز عالم قبر و برزخ ہے بچی التماس نے درخواست قال رب ارجعون خدایا ما چند زوق سے چکتوں دی دنیا پکا لعلی اعمل صالحا ما چند مومن نسبت صالح ما عمل بیت پجوز وعدہ تنگ خدای وعدہ خدای ندال بدون کلا حرف رد نا کنت دو بچمین إنها كلمة هو قائلها يمكن تز داره مشكلات يعني فوقنا قائل كز كان زر بكلمة نسبرين عمل مت بدي تو سبرين زرين ومن ورائهم برزخ إلى يوم يبعثون دران كون جبنا تو تيود عالم يعني نشأتي دوچين عالم برزخ إن قيامت سوبا برزخ يعني دوچين ده برزخ بيان أزياد منمو يود نسبة الله حالا فلا رجعت تنالون كسب تنالون يعني كنتا يطخبي رجعت نه ولا أثرت تقالون دي تقالون بإقالة يقولون فرق يده دي مادة إقالة नहीं दे إقالة يعني كرول با سامس روايات ده مادة يعني ثم چیچی گیوت پنا ثم پل زغنا مثلا منظور بدیو یاره بالانس کنستانس Just case, kerman bila khera bana kerman ko gyot parison. Açık baya son petit zon wazerna adel zokhan la qabul bas son zostana ha ولما فضيلة من أقال مؤمن أقاله الله يوم العثر حسرة قاسوت المؤمن جاد gyot ki son çıkadoyan şik setana ran rizayet ile şik par bojun ha men şik par menca ko kıyamet gireftari ne putta mesela dizeri kana nangching yo ching yo kam na gyot par son ta chu wang na de gyot par son na wa gyot en che ke el zok zare de rizayet ka dul zerbat iqala dio adem adan di tuqalun ko he iqala yaqulun min ولا أثرة تقالون ويم إنسان للغزي شكنا غريتشا شك متكي دو يان دوبارا ردمو بس إقالة بس يان بوي كنا بايو بي محلت شك متشيا چونکہ عالم قابر اہلے بنا حساب کتاب مسائل سخت پہ جون چن عمل ندیجی کھن سخت چاہیو بی مجال کچھ ہوتے ہیں دو دی عالم تقلید کیوں یوت چنا إقالة سخت دنیو یعنی
والمقيل عثراتي ده دعاء أبو حمزة من دو والمقيل عثراتي هذا مقيل بدي تقالون اسم فاعل بجوزنا هذا يقال تقيل مقيل هذا مقيل عثراتي هذا ولا تقال چندر ولا عثراتا لغزشي تستوشي كيدو قابل ترميم وقالا إنهم دو تقصيق مجال چيان إنهم چوته دو دي عالم بيوت سنبال استعملنا الله وإياكم دي كان حضرات دعاء بدنا تنغنا دعاء استعملنا الله خداز نتان كل چاسون شيك نتي دي بدننا نتي حياتنا زندگي بو ونتان وإياكم كنتان چين كل چاسون شيك بطاعته خداي اطاعت بايد بين صرف بچنگتي زندگينا حياتنا اتي ديا قدرت نتي نديو گما خداي اطاعت انو نتي نعمت گما ودونا وطاعت رسوله خدای پیغمبر طاعت یانو نتان دوبچا سون شیزه دی دعا پوچونکی گا عبادت چانو خدای لطف خاص شارگوز دیو حضرت دی دعا پکسلنوز وعفا عنا وعنكم نتان گاما وعنكم نتان گامی کا خداز رحم و مغفرت و عفو بشک بفضل رحمته خدای دی وسیع رحمت بگاتی کا شمول سون شی حالا دی موضوع بعدی کو كسل ملت ألزم الأرض واصبروا على البلاء أنا حضرت كوري مخاطب أصحاب الجزء تانا كنتس ألزم الأرض ساولا بيار دوزل بنا معنا بدين ين دربت الله كدنا بين حركات بين مدو كنتس بينجيك سمي جام سوسيدي كنا يوم نتدي توشي بازلنا كلها كدنا بين قيام بسيط بين حکومت چی کوشش نمود یان دو چیز لازم باستیا در این حکومت چون خاص میگه دو فرانی منچال دی انتظار هندو لحاظا الدم الارض واصبروا على البلاء یان کنتا حاکم جور سغلقنا ممون بلان امتحان مچندونی کا صبر بس دو مؤمن خاموش هندو چیا شرایط بمد ولا تحركوا بأيديكم كنتي لخون جوش من حركات أمكم چونكي كنتا مصالح صحبت آمد وسيوفكم في هواء ألسنتكم كنتي ررگون گما كنتي دي زبان هوا نميل حسابي كشوگن مدو تيا زمان بدومت دو قرآن زمان چه شرچين چي انتظار اندو گویا موضوع مهدوية اللي اشارة ده ولا تستعجلوا بما لم يعجله الله لكم كنت ما نبرا بين رنسبا بينچي ده چیز مسئول کی خداز دران دو کنتا رنسبا بس کنتی فارس شازده موايدان چاچ نیمو کنتس کنتی طرف حرکت چی قیام بس بیگ دی تو فکرسیان ماجودان کنتا قائد چی تعمیق مل قائد یا امام معصوم چی جامع جمعیت بان کنتا شکاز گوند گرفتار چندوگه خود قرآن قائدین من دي صلاحی دیابنا فعلا مصالحه کا یده دی معاویه مصالحه کا یده یاد بنا دران جاو پور یابنا حضرت اواخر عمرکا او یچانه آیندیان دیوس برگزد فعلا قائد بس قیادت بس دین می جغدین کون دان کوی دیگه حکومت با کنتز بیجوا بخاری کا اپز یان چیز لاشت سلوکده به یان چیز دوتوس مبوس فإنه من مات منكم على فراشه شان بدو إن غاسو چيك شي سي چوكرين يالسيكا دوكسي يالسيكا شوك دينا تان ساشي دين يالسيكا دوتو شوك يا لكن وهو دي شكان يميو على معرفة حق ربي قاتيك بس خداي حقوق شيسي شريعة مسائل حلال حرام حقوق الله نام دو شيسي حقوق مالي غير مالي كما کو آدابت ودون وحق رسوله پیغمبر حق مفاشه سے نتی کا حجت نتی پیغمبر ان کوئی آئین بدی ان کوئی شریعت بدی دون نامه و اهل بیت خدای سام پیغمبر اهل بیت رن حق نہ مقام پوشے سے امام اول امام ثانی امام ثالث رابع امام عاشر 12 و دون گامی حقوق نہ معرفت حاصل بس نہ یال سے کشید شیانه کو اجر کو خداز ما تا شهیدا نتن ما شهیدی درجه نه اجر طب چه مثلا دی شرائط سننا مات شهيدا ووقع أجره على الله گویا مهاجرونی بحثیان دی مسئله بیوده ومن يهاجر في سبيل الله ليجد في الأرض مراغما كثيرا دوزر کون سنا فقد وقع أجره على الله گاسو چیک
هجرت به لمن کتو علم ایوب پیغمبر به هجرت بس روی دیگه سونس لمبر لکتوشینا هم مهاجرین یا سجین کوی اجر کو خدای کا ثابت سونسن خاطانچین حضرت کاندیان کان کسل مولد خدا نه رسول نه ایمی معرفت سونس کتو میاد سه کشینا کوی اجر کو گویا خدا نه رسول نه پیغمبر نه یمبو خدای پیغمبری لشکری فرا امام معصومی لشکری فرا دوسه مجاهدت به قانونی دیا ثواب و برابر خواهد خبچین دی شرط بگه دوسه شینا وقع اجره على الله واستوجب ثواب ما نوى من صالح عمله واستوجب ثابت سنسين ده ثواب کی خواه قصد یود بینمان صالح عمل چی صالح عمل چی یعنی فی سبیل الله جهاد بدو صالح عمل این تمنا کور قائد یک امام معصوم جمعیت پنکو تمنا کور ندوک زیان یا تمنا بکشینا و اجر بتوبجین وقامت النیت مقام اصلاته لسیفیزه اصلاح زربده اصلاح سیفه دشمنی که تصرر رنگی و حواله بستم مول زربده اصلاح سیف حضرت کسل مولده دیا اعتقاد صحیح کدو سها دیا عقیدہ نی ایمان کدو سے دیا نیال سو کھوڑی کشی سیدنا خداوند متعالی فکرس وقامت النیت خید اسمین بی قصد ارادہ نیت کو مقام اصلاحی ہی دو جان برابر چچندے چکھوس خدا دا رسولی حکمی کا یا امام معصومی حکمی کا خدای دشمن چی کا ررگه والا بستان عملی تو جو نه برابر این خیدی نیت نه عقیده که زود چسبو فإن لكل شيء مدة وأجلا چون هندر رنسفار ررگی محمد یوکسی گا چی شیگی مدت نه ٹیم چینا وقت چینا مصلحت ظرف چیدون چین ده ظرف پیانو کی اوپر گوشین دی ررگی نه قیام لسبو گا چی شیع اتن مدت نه عجل فإن لكل شيء مدة وأجل دو بس اسنان لکتو سب سبانا مشکلات اللهم صل على محمد وعلى